وعليكم. أيوه. Is it playing Roblox? No. Say assalamu alaikum. وعليكم السلام. How are you? Okay. أعوذ بالله بسم الله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا غير الضالين المغضوب غير المغضوب عليهم ولا الضالين آمين ولا الضالين والضالين ولا الد- والضالين مم. آمين. آمين رسالة سورة الإخلاص. قل هو الله قل الله أحد الله الصمد لم يلد ولم يولد لم ولم يلد أكن ولم يولد ولم يولد ولم أكن له كفوا أكل ولم يكن له. ولم يكن له كفوا أحد. أوكي. رسالة سورة الكوثر. إن أنتونك كسر وسلي رمزا إن إن وشانيك هو الأبتر إن شانئك إن شانيك هو الأبتر. هو الأبتر. أوكي. رسالة سورة العصر والعصر. والعصر إن إن الإنسان لفي خسر مم. إن الذين إن آمنوا الذين no my friend Islam إلا الذين there is no any noon just now. إلا الذين مم. آمنوا مم. وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. Very good. Okay, today we are starting a new surah. Okay, so سورة النصر. سورة النصر إذا جاء إذا جاء نصر الله نصر الله والفتح وفتح والفتح وفتح ورأيت الناس ورأيت الناس يدخلون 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 خلون يدخلون في دين الله في دين الله دين الله في دين الله في في دين الله دين الله أفواجا أفواجا فسبح فسبح بحمد بحمد ربك ربك واستغفر واستغفر إنه إنه كان كان توابا. توابا. إذا جاء يرجع إذا جاء يرجع يرجع إذا جاء يرجع نصر الله نصر الله والفتح
الفتح والفتح فتح فتح والفتح فتح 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 ورأيت الناس ورأيت الناس ورأيت الناس ورأيت الناس يدخلون يدخلون في في دين الله دين الله أفواجا أفواجا أمي فسبح وسبح بحمد بحمد ربك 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 واستغفر واستغفر إنه إنه كان كان توابا. توابا. Okay, now tell me dua for sleeping. اللهم باسمك أموت وأحيا. Very good. Dua for waking up. بسم الله No, dua for waking up. What did I say? You? for Dua waking for- up. Yeah, dua for waking up is it's how it will be start from Yeah. Alhamdulillah alladhi. الحمد لله الذي Hmm. أحيانا بعدما أماتنا وإليه النشور وإليه النشور. وإليه النشور. Tell me dua for eating. بسم الله وعلى بركة الله. Do you ring بسم the الله بسم الله والوافيرة. Okay, dua for after eating. بسم الله وعلى بركة الله. No, after eating. After eating. Yeah. Alhamdulillah alladhi الحمد لله الذي أطعمنا. أطعمنا وسقانا وجعلنا ونلسمنين مسلمين. مسلمين. Tell me first kalima. لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. Second. There is no God except Allah Muhammad, peace be upon him, Allah's messenger. Second kalima. لا إله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. Third kalima. الحمد لله Subhanallahi سبحان الله walhamdulillahi الحمد لله wa la ilaha لا إله illallahu إلا الله illallahu إلا الله wallahu akbar. الله أكبر ولا La حول hawla ولا حول ولا قوة إلا عليه مويم hil aliyyil العظيم. Subhanallahi سبحان الله والحمد لله la ilaha ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العظيم hil aliyyil. العظيم. Tell me how many prayers in the day? 5 Name. Fajr,
Zohar, Mm, Asr, yeah. Maghrib, Mm, Isha. very good. Tell me who created us? Allah, Tell me the last prophet name. Fajr, No, say Muhammad Muhammad, sallallahu Sallallahu alayhi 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 wasallam. Wasallam. Peace be upon him. Peace be upon him. Yeah, now start the Qaida lesson. This What's this? Aleph, Lam Aleph, Ba Aleph, No, Lam Aleph, Ba Aleph, Lam Aleph, Lam, Lam Aleph, Lam Ha, Lam Aleph, Ba Lam Ba, Ha Kaf, Kaf, Kaf Ba, Kaf Ba, Kaf Aleph. Kaf Aleph. yeah, wait a minute. Go down, go down. Next. Kaf Aleph. Ba Kafta. Next. Ta Kafsa. Pa. Pa. Sa. Nun. Ya. Ba Aleph. Nun Aleph. Ta Aleph. Ya Aleph. Sa Aleph. Ba Sin. Next. Ya Sin. Nun Sin. Ta Sin. Sa Sin. Sa Jim. Ta Jim. No, ta. Ta Sa. Taha. Ta Ha. Repeat 5 times. Taha. Ta Ha. Ta Ha. Ta Ha. Okay, now tell me this one. Endless. This one. Nun Sin. Ta Sin. Sa Sin. Sa Jim. Ta Ha. Very good. I Now read said the it. Noon Kha. Nun Ko. Ya Ha. Ya Ha. Ba Jim. Ba Jim. Noon Kha. Nun Ko. Ya Ha. Ya Ha. Ba Jim. Ba Jim. Noon Kha. Nun Ko. Ya Ha. Ya Ha. Ba Jim. Ba Jim. Noon Ha. Nun Ko. Ya Ha. Ya Ha. Ba Jim. Ba Jim. Noon Kha. Nun Ko. Ya Ha. Ya Ha. Ba Jim. Ba Jim. Noon Kha. Nun Ko. Ya Ha. Ya Ha.
با جيم. باجيم. نون خا. خو. يا حا. يا ها. با جيم. باجيم. What's this? نون خو. Mm. يا ها. باجيم. Very good. نون خا يا حا با جيم. نون خو. باجيم. نون خا يا حا نون خو يا ها. با جيم. Okay, now باجيم. start from there. ألف. Mm. با. Mm. تا. Mm. صا. Mm. جيم. ها. Mm. ها. خو. دال. زال. را. زا. سين. شين. صاد. داد. كو. زو. عين. وير. فا. قاف. كاف. لام. ميم. نون. واو. ها. همزة. يا. يا. ألف. لام ألف. لام ألف. باء ألف. لام ألف. لام. لام ألف. لام ها. لام ألف. با لام با. لام. No, that's it. كاف. Yeah. كاف. كاف. كاف با. كاف با. كاف ألف. كاف ألف. با كاف تا. تا كاف صا. با. تا. صا. نون. يا. تا ألف. با ألف. با ألف. نون ألف. تا ألف. تا. صا. يا ألف. صا ألف. با سين. ياسين. نون. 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 نون and نون سين. next. تاسين. Next. إنصاصين. Mm. إنصاجيم. ها. Very nice. Good boy. نون. نون جيم. No, نون. نون جيم. نون ها. خا. نون خا. نون خا. صاجيم. يا ها. يا ها. باجيم. نون خا. نون خا. يا ها. يا ها. با جيم. باجيم. نون خا. نون خا. يا ها. يا ها. با جيم. باجيم. نون خا. نون خا. يا ها. يا ها. با جيم. باجيم.
نون خا نون خا يا حا يا ها با جيم با جيم نون خا نون خا يا حا يا ها با جيم با جيم نون خا نون خا يا حا يا ها با جيم با جيم نون با خا جيم نون خا يا حا يا ها با با جيم جيم با جيم نون خا نون خا يا حا يا ها با جيم جيم نون خا نون خا يا حا يا ها با جيم با جيم نون خا نون خا يا حا يا ها با جيم با جيم نون خا نون خا يا حا يا ها با جيم با جيم نون خا نون خا يا حا يا ها با جيم. با جيم Okay, now say سورة النصر سورة النصر إذا جاء يا جاء إذا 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 جاء يا يا جاء نصر الله رسول الله والفتح والفتح ورأيت الناس ورأيت الناس يدخلون يدخلون في دين الله في الله أفواجا جاء أفواجا وجاء أفواجا أفواجا فسبح فسبح بحمد بحمد ربك ربك واستغفر واستغفر إنه إنه كان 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 توابا توابا إذا جاء نصر الله والفتح سراجا إذا جاء يرجع نصر الله نصر الله والفتح زيد والفتح والفجر والفتح والفجر ورأيت الناس ورأيت الناس ورأيت الناس ورأيت الناس يدخلون يدخلون
يدخلون يدخلون في دين الله أفواجا فسبح بحمد وسبح بحمد ربك ربك واستغفر واستغفر إنه إنه كان كان توابا. توابا. Okay, it's enough for today. Yeah. Assalamu alaikum. Bye. Okay.